خاڪ، اس احسان ڪو نه ڀول، اي ڪربلا ڪي خاڪ، اس احسان ڪو نه ڀول، تڙپي هي تجھ پي لاش جگر گوش اي بتول. ڪربلا جي زمين کي به الله جي ٻانهي شاهد بڻايو آهي ته اي ڪربلا جي زمين! اهو تنهنجي مٿان احسان آهي امام عالي مقام جو، جو حضرت امام حسين ڪربلا جي ميدان ۾ بيهي ڪري صبر جو دامن نه ڇڏيو. صبر ڪيائون، الله جي حڪم تي پاڻ کي بيهاريائون، پنهنجي خاندان کي صبر جي تلقين ڪيائون، ڇو ته الله پاڪ فرمائي ٿو، آمنوا استعينوا بالصبر والصلاه ان الله مع الصابرين الله پاڪ فرمائي ٿو ايمان وارؤ مصيبت جي وقت ۾ پريشاني جي وقت ۾ ٻن شين سان مدد حاصل ڪيو مان رب کان گهرو هڪ ته صبر ڪيو ٻيو نماز ادا ڪيو امام عالي مقام ڪربلا جي ميدان تي هڪ مصيبت جي وقت ۾ صبر ڪيو ٻيو الله جي نماز نه ڇڏيو جڏهن نماز جو وقت ٿيو آ جنگ هلندي رهي آ. حضرت امام عالي مقام ڪربلا جي ريگزار ڌرتي تي ظالمن سان مهاڏو اٽڪائي ڪري بيٺا آهن. امام عالي مقام رضي الله تعالٰي عنه حضرت امام حسين فرمايو، او ظالمؤ! پنج وقت پنج منٽ مهلت ڏيو، پنج منٽ مهلت ڏيو، ڇو ته هي اهو وقت آ جنهن وقت ۾ منهنجو نانو محمد رب جي نماز پڙهندو هو. جنگ بند ڪيو ته مان حسين نماز ادا ڪري وٺان. مان حسين رب جو سجدو ڏئي وٺان، ڇو ته الله جو سجدو تمام وڏو آ، متان قيامت جو ڏهاڙو ٿئي، جتي نبي هوندا، ولي هوندا، غوث ۽ قطب ابدال هوندا، اتي متان رب جي ذات مان حسين کي ميار نه ڏي، او حسين تنهنجي مٿون سختي آئي، حسين تنهنجي مٿون پريشاني آئي، حسين تنهنجي مٿون امتحان آيو، حسين تنهنجي مٿون مصيبت آئي، مان رب جو در ڇڏيئي، مان رب جو سجدو ڇڏيئي، حضرت امام حسين رضي الله تعالٰي عنه. ڪربلا جي ميدان ۾ يزيدي فوج سان مهاڏو اٽڪائي ڪري انهن کي چوڻ لڳا، پنج منٽ مهلت ڏيو، پنج منٽ جنگ بند ڪيو ته مان امام حسين رب جو سجدو ڏئي وٺان. تڏهن ته ڪي الله جي بندي چيو آ، قطع ڪر گردنين بتلا گئي هين ڪربلا والي، قطع ڪر گردنين بتلا گئي هين ڪربلا والي، ڪڀي ظالم ڪي آگي. ڪڀي باطل ڪي آگي جھڪ نهين سڪتي خدا والي مقام ته ڏس رفعت ته ڏس عظمت ته ڏس ته ڪيڏو وڏو شان ۽ مقام آ حضرت علي المرتضيٰ جو جگر گوش آ اما فاطمة الزهرا جو ٻچڙو آ حضرت امام الانبياء محمد مصطفيٰ جو نواسو آ تڏهن ته ڪي الله جي بندي چيو آ جس ڪي همت پر علي المرتضيٰ ڪو ناز ٿا. جس ڪي همت پر علي المرتضيٰ ڪو ناز ٿا، اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز ٿا. يون تو سجدي ڪرني والي بهت ساري هين بندي، سجدو ڪرڻ وارا ڪي حافظ آهن، ڪي عالم آهن، ڪي بزرگ آهن، ڪي قاري آهن، ڪي نبي آهن، ڪي ولي آهن، پر سهڻي مصطفيٰ ڪريم جي پياري ڏوهٽي حضرت امام حسين رضي الله تعالٰي عنه جيڪو ڪربلا ۾ سجدو ڏنو، جيڪو ڪربلا ۾ سجدو ڪيو، اهو ايڏو وڏو عظيم سجدو آ، او ستپڙي جي ڳوٺ جا مسلمانو! اڄ تائين ڪنهن به امام حسين وانگر سجدو نه ڪيو آ، جيڪو سجدو امام حسين ڪربلا جي ميدان ۾ ڪيو. منهنجا عزيز دوستو! حضرت امام حسين رضي الله تعالٰي عنه درس ڪربلا اهو آ. ڪربلا جو درس اهو آ، سبق اهو آ ته الله جي در کان سوا غير جي در تي نه جهڪجو. الله جو در ڇڏي ڪنهن غير جي در تي نه وڃجو. الله جو در ڇڏي ڪنهن غير جي در تي پنهنجي باس نه باسجو. الله جو در ڇڏي ڪنهن غير جي در تي نه وڃجو. جيڪڏهن توکي جهڪڻو آ ته رب جي در تي جهڪ. جيڪڏهن باس باسڻي آ ته رب جي در تي باس.